I feel nauseous, believe me. Never had a lot of shit come easy. Had to work hard, struggle just to be me. Had to rise up just so they could see me. Did what I had to do just to feed me. And what was left over I put towards my dreaming. But the only thing in life that has meaning are the things you gotta work for, believe me. Into your hands a plan, your own hands can land your own brand. And damn, I feel like no one takes accountability. They want the credibility, convincingly unwilling to put in the hours it takes to get some power. Don't be f***ing sour, take a cold shower. Scream until you're louder, work until you're prouder. And f*** all the doubters, they're just your downers. I swear to God they all let me down. I always fought just to wear the crown. Off at these f***ing clowns. Hoover up top, they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown. Take a f***ing swing. Do you got heart? Are you mean? Got some scars, got some needs. Are you willing to go bleed? I swear to God they all let me down. I always fought just to wear the crown. I'm f***ed off at these f***ing clowns. Hoover up top, they deserve an ounce. It's only worth it if you work for it. It's only worth it if you work for it. I won't stop till they hear me now. I won't stop till I wear the crown. I swear to God they all let me down. An addict, do I gotta have it? I ain't even playing, got a really bad habit. If it moves, gotta grab it, fuse like a magnet. Lose, won't have it till I'm doomed in a casket. I ain't playing, got a weird mind. If you work 8 hours, I'ma work 9. If the shit tastes sour, you should taste mine. I'ma stay in power for a long time. Get up, nah, I ain't a quitter. Toss me the ball, I'm a really big hitter. Big picture, I'm a straight killer. Rising the song to the highest bidder. Got juice, got gas, I'ma move fast. New shoes, new tracks, like who's that? I'm new, come back, better than last. Yeah, it's a new me, never gonna look back. Never gonna look back. Cause damn, I was built to last. You move slow and I move fast. And that's facts. Only I can make a change. Slowly take a step today. I will never be the same. Cause that's what it takes. Mm-hmm.
اذا كيف ما كتشوفوا معايا، هادو هما العواد ديال الكرافس. يعني كنحتفظ بيهم، يعني هكا كنديرهم في شي بلاستيكه وكنديرهم في المجمد، يعني كيبقاو مزيانين. وتما رانا قرت وهنا البنات رانا درت الجزر باش يتسلق، يعني نص سلقه الجزر والبطاطا، فكنديرهم يتسلقوا بواحد نص سلقه باش ملي كنديرهم في الطاجين مع الحوت، مع كيف ما كنعرفوا الحوت هو راه دغيا كيطيب، باش ملي كنديرهم في الطاجين يعني كيجيو مقادين مع الطياب ديال الحوت، يعني ما كتبقاش ليا الخضره قاصحه والحوت طايب. وهانتوما يا راه ستفت العواد ديال تاع ربيع، هما الاولين، وضفت عليهم الجزر وضفت عليهم البطاطا. وهنايا كنحضر الشرموله المغربيه المعروفه، يعني اللي فيها القزبور والمعدنوس وشويه التحميره، الملح، الخرقوم والسكنجبير والثوم محكوك والعصير ديال الحامض. يعني كنخلط كلشي هاد المكونات هادو وكنشرمن بيهم يعني الحوت تاع الطاجين. ومن بعد كنضيف ليه زيت الزيتون وصلصة الطماطم. بالنسبة لهنايا كان عندي الحوت، يعني جبته من الفريكو، يعني مجمد، يعني باقي مجمد، ماشي مشكل. درت ليه العطرية ديالته، حطيته في الطاجين، وبقات لي شوية ديال الشرمولة، يعني زدت عليها الصلصة ديال الطماطم اللي كنت وجدت معاكم وضفت عليه كذلك. وهانتوما يا كيجي الشكل ديال الطاجين على هذا الشكل هذا. يعني درت ليه الفلفله من الفوق، ودرت يعني الصلصه ديال الطماطم. يمكن لكم ديروا الطماطم مطيشه مقطعه دوائر، فانا ما درتهاش، درت غير هكا يعني صلصه الطماطم والحامض والفلفله الحاره والزيتون وشويه زيت الحوت من فوق. اذا هانتوما البنات، من بعد ما كنقطع الربيع ديالي، يعني كل حاجه كنعزلها بوحدها في البلاستيكه، وكندير هاد الملصقات هادو كنكتب فيهم السميات وكنديرهم في الفريغو. ازاي اذا هانتوما البنات، من بعد ما كنسالي يعني كل حاجه كنديرها في ميكا وكنسق في هذيك الليصاق باش كنعرف كل حاجه، كل ميكا شنو فيها. وهنا البنات غادي نوجد صلصه الطماطم. يعني كيف ما كنعرفوا صلصه الطماطم كنحتاجوها دائما، وخصوصا في شهر رمضان فكنحتاجوها، وكتجينا القضيه مزيانه الا لقينا المطيشه محكوكه وموجوده. كاين مع داك الحكان ديال المطيشه، كاين اللي ما كيبغيش بحالي انا، ما كنحملش هذاك الحكان، يعني كتسخسقسي وكيدي لك حتى الوقت. فيعني ديما انا بلا رمضان يعني ديما كنوجد مطيشه هكا، ملي كنلقى مطيشه كتكون رخيصه كنجيبها بالزيت وكنصيب منها يعني هذا صلصه الطماطم، وكنحتفظ بها في المجمد، فما كيوقع لها حتى شي حاجه. يعني كيف ما كتشوفوا معايا هنا مطيشه كنغسلها مزيان، ومن بعد غادي نديرها في الكوكوت باش تطيب. نديرها في الكوكوت باش طيب، يعني يا اما ديروها كدوائر، يا اما تقطعوها هكا تقسموها على جوج وديروها غير هي واحد الحاجه. يعني داك الراس ضروري خاصكم تحيدوه، يعني داك الراس اللي كيكون ابيض، باش حتى كتبقى لينا مطيشه كيبقى لون ديالها احمر. ومن الاحسن كتاخدو مطيشه اللي كتكون حمراء باش كتجيكم الصلصه كتجي مزيانه. كنستمر على هاد الطريقه هادي حتى نكمل ونرجع معاكم.
من بعد رانا درت مطيشه درتها في الكوكوت، ودرت معاه واحد شويه تاع الفلفله الحمراء كيف ما كتشوفوا معايا، انا نسيت ما صورتهاش لكم، وشويه التحميره وشويه الملح. ودابا غادي ندوز باش كنطحن مطيشه، يعني من بعد ما طابت ومن بعد ما يعني بردات، غادي ندوز انني نديرها في المولينيكس او في الطحانه بحال هذه، باش كنطحنها مزيان، يعني باش حتى دوك القشوره ديالها باش كيطحنوا مزيان مزيان. وكيف ما قلت لكم يعني كنضيفوا لها شويه الملح باش كنسموها باش ما كيجيش الدوق ديالها باسل. هانتوما يعني كتجي على هذا الشكل هذا، يعني كتجي عاقده. بالنسبه للماء راه كان في الكوكوت كنضيف لها غير كاس صغير تاع الماء، وكنسدو عليها حتى طيب باش كتجينا بحال هكا. اذا هانتوما البنات مطيشان بعد ما وجدات غادي نصفيها. دابا غنصفي مطيشه وغادي نحتفظ بها في المجمد. اذا البنات هنايا في العشيه غادي نخرج، غادي ندي البنات اللاك، واحد البلاصه عندنا كيقول لها اللاك، نديهم يلعبوا شويه ويشموا شويه الهواء باش نبدل ليهم الجو. هانتوما البنات كاين هنا واحد البحيره، هاد البحيره هادي يعني طبيعيه 100%. هاد البحيره هادي يعني البنات من شحال هادي يعني كانت اصلا تما بحيره عاديه، غير هما زادوا على واحد شويه ديال التعديلات، زادوا لهداك السور من الجناب ديالها يعني على حساب الدراري الصغار. وهذا سبحان الله العظيم راه فيها الحوت، يعني فيها الحوت، عايش فيها الحوت. القليه هانتوما البنات كنلوحوا القليه وكيجي الحوت عندك على راني يعني كيجي كاين فيها تبارك الله الحوتيني كبير مخلط، فيها الحوت الكبير وفيها الحوت الصغير. وصراحة يعني سبحان الله العظيم يعني فيها واحد الريحه بحال الريحه تاع البحر سبحان الله، مع اصلا يعني داك الماء ديالها يعني طبيعي، يعني فيها من شحال هذه اصلا مدينة واد زنبيا كلها تقريبا يعني بير، يعني فين ما كتمشي شي بلاصه كتلقاي كاين البير، يعني سبحان الله العظيم يعني في الجوف ديالها في الاعماق تاع التراب ديالها يعني فيها الماء. وهذا الشيء يعني من فضل الله سبحانه وتعالى. يعني دابا نيت واخا يعني هنايا وسط المدينه ضروري كتمشي شي زنقه كتلقاي فيها البير، ولا مثلا الديور كاينين الديور اللي كيكون فيها البير سبحان الله. شتي شحال ها ماما جاو شي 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 شتي ماما جا شتي ماما سلمى شي شي سلمى شوف الحوتات شي شي شو الحوتات شتي شو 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 لوحي لهم لوحي لهم باش يجيو عندنا بزاف شتي لوحي لهم لوحي لهم مازال لوحي لهم هذاك السقرامة لوحي لهم حبة بحبة شتي لوحي لوحي مازال لوحي شحال جاتنا شوف اسمع شو شتي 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 شتي
هذاك طيح اسهل من هذاك. قولي نعم. وين اليوم انا باش يجيو عندنا باش يجيو انا اسمع الحليم شويه الحليم شويه اسمع حلي حلي الحليم شويه حلي حلي هاتي هكا شدي في الميكا شدي ما وحبه هو تشتي شتي الحوت هذاك طيحي جلسي هنايا وشوفي شتي هانتي جلسي وشوفي راه طيحي شتي سلمى